الحمد لله. الحمد لله وحده، وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. ولباس التقوى ذلك خير، ذلك من آيات الله لعلهم يذكرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تظهر الشماتة لأخيك فيرحمه الله ويبتليك. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانیت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. این که می‌بینی خلاف آدمند، این که می‌بینی خلاف آدمند، نیستند آدم غلاف آدمند. آدمی را آدمیت لازم است، عود را گر بو نباشد هیزم است. مسافروں کہاں جانا ہے ناواقف منزل سے، ازل سے پھرتے پھرتے گور تک پہنچا ہوں مشکل سے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں عزیز و دوست و واجہاں، مروچی 24 اکتوبر 2025 عیسوی، یکم جمادی الاولی 1447 ہجری، ما اور شما جمعہ نماز ءَ چہ پیسر مختصر۔ مختصریں وقتے واسطہ قرآن و حدیث مختصریں درس توکا شامل نے۔ دعا بکنے اللہ رب العالمین مے گو شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ من شمے دیما قرآن کریم سورۃ الاعراف ءَ چی، سورۃ الاعراف سہمی رکوع ءَ چی یک آیت کریمہ تلاوت کو اور نبی مکرم، شفیع اعظم، محسن عالم، امام الانبیاء، محبوب کبریا، آمنہ لال، محبوب رب ذوالجلال، پیکر حسن و جمال، جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم دریں دانکاں چی یک حدیثے شمے دیما ونت و پیش کو۔ دعا بکنے اللہ رب العالمین منا شریں وڑیا وتی استطاعت و گنجائش مطابقا آیت کریمہ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث مفہوم و معانی بیان کنگے توفیق عطا بفرمائنی۔ رب العالمین منا اور شمارا اشکنگا چی زیادہ عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ چی پیسر جاہلیت زمانہ قریش مردماں چہ علاوہ آہاں یک رسمے جوڑ کتگا کہ ہر کس کہ بیت اللہ ءِ طواف ءَ کیتیں، آ وتی ای جسم ءِ گداناں پچاناں بکشیت و بیت اللہ ءِ طواف بکاں۔ اگر آ گد و پچانی گوما بیت اللہ ءِ طواف کنگ لوٹاں، گڑا قریش مردماں چی، قریش خانداناں چی گد و پوشاک عاریتاً پچ بگرنت و گورا بکناں، بیت اللہ ءِ طواف ءَ بکناں۔ نو چونکہ مردم و باز اتاں، قریش مردم چنچو مردماناں گد و پوشاک دیاں، تو آ مجبور بوتاں، آہاں وتی گداناں کشت و بیت اللہ ءِ طواف کو۔ چونکہ اللہ رب العالمین ءَ ای چیز پسند نیا، پرچا کہ اللہ ءِ کرا شرما را، لجا را، حیا را، غیرتا را یک بلائیں مقام و بلائیں رتبہ و بلائیں درجہ ہستیں۔ یک غیرت ہمائیں کہ آئی را غیرت انسانی گوشاں، حیا انسانی گوشاں، اور یک غیرتی غیرت ایمانی اور یک غیرتی غیرت خاندانی۔ نو اللہ رب العالمین ءَ ابتدا چہ اشاناں گت گوں کہ وتی غیرت انسانی ءَ را برقرار بکنے۔ چے مطلب ایں؟ یعنی وتی شرم و لجا را، وتی غیرتا را چیر بدیے، وتی سترا را چیر بدیے۔ نو مردین ستر ناپگا چہ بگر تاکہ کوڑا تک، اور جنین آدم ستر پوریں بدن آئی سترے توکا کیتیں کہ وتی سترا را چیر بدے، سوائے دیما اور ای دستاں اور پاداں۔ نو اشاں کہ بیت اللہ ءِ طواف کو بغیر گد و پچا ننگائیں حالتا، اور جنیناں کہ بیت اللہ ءِ طواف کنگیا آ شپے ٹیم بات کن بیت اللہ ءِ طواف کو۔ نو اللہ رب العالمین ءَ انسانی غیرت ءِ آگاہ کنگ ءِ واسطہ، انسانی غیرت ءَ را سبق دیگ ءِ واسطہ وتی دردانگیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ سرا قرآن کریم ءِ آیت دیم the. اللہ رب العالمین ءَ فرمائنت، یا بنی آدم، اے حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ چک و اولاداں۔ اللہ رب العالمین ءَ مسلمانانی نام نگے، مومنانی نام نگے۔ یہودی و عیسائیانی نام نہ گے، ہچ مذہب مردمانی نام نہ گے، بلکہ رب العالمین تمامی انسانیت ءَ را توار جا۔ ہر کا انسانی رب العالمین آئی ءَ را توار جا۔ فرمائیتی، یا بنی آدم، اے آدم علیہ الصلوۃ والسلام چک و اولاداں، گوش بدارے، گوشانا منی نیمگا متوجہ بکنے، دلے گوشانا بھی پچ بکنے۔ قد انزلنا علیکم لباسا، ما شمے واسطہ یک گد و پوشاکی نازل فرمائینتا۔ اللہ فرمائیں، لباسا، گد و پوشاکی اللہ گوشی ما شمے واسطہ دیم داتا۔ من محترمیں دوستاں، سوال اشیں کہ رب العالمین براہ راست آسمانا چہ گدارا دیم نہ دا۔ اللہ رب العالمین براہ راست پچ و پوشاکانا آسمانا چہ دیم نہ دا، بلکہ مفسرین کرام فرمائنا، اللہ رب العالمین آسمانا را اے قابل بنائینت کہ آ برزا چہ ہور دیم بداں، آپانا زمین سرا دیم بداں۔ ہمے واسطہ رب العالمین فرمائینت، وانزلنا من المعصرات ماء ثجاجا۔ من رب العالمین آسمانا چہ ہورے انتظام فرمائینتا۔ پرچا؟ پرچا کہ اللہ آسمانا را اے قابل بنائینتا کہ آ برزا چہ ہورا را دیم بداں۔ دگہ یک مقامی رب العالمین سورۃ الفرقان توکا فرمائیں، وانزلنا من السماء ماء طہورا۔ اللہ رب العالمین شمے واسطہ آسمانا چی پاکیں آپا را دیم داتا۔ روح البیان توکا لکھتا کہ اللہ رب العالمین آسمانا را ہورے گوارگے طاقت عطا فرمائیں، پدا زمینا را رب العالمین اے قابل بنائیں کہ ہما ہورے آپا را کینچ بکاں، ہورے آپا را وتی توکا جذب بکاں، جاگہ بدے، ہما ہورے آپے ذریعہ پل و گلابانا پیداک بکاں۔ ہما آپ ءِ ذریعہ درچک و داراناں پیداک بکن، ہما آپ ءِ ذریعہ دہکان وہدی کہ وتی دست ءِ دانگارا چنڈی، چنڈگ دہکان ءِ کاریں، او زمین آیارا برزا رودینگ، پیداک کنگ تئی کاریں کہ من رب العالمین ءَ تئی توکا اے طاقت مان کتا۔ انچو کہ اللہ جنینارا اے قابل بنائینتا کہ آئی ذریعہ چہ اللہ رب العالمین چکارا پیدا کن، بالکل ہمے وڑا اللہ رب العالمین زمینارا اے قابل بنائینتا کہ آپ آئیارا بدے، آ سرسبزی و شادابی پیدا کنتے۔ نوں آسمانا چہ ہور اتک، زمینا دہکان ءِ ہما پکی ءِ دانگارا رودینت، سرسبز کو، شاداب کو، مزن کو، پکی کہ تیار بوتاں، یک جاگہے ءَ شتاں، آہاں ہما پکی ءِ ذریعہ بندیک بنائینت، بندیکانی ذریعہ گد و پوشاک بنائینت۔ گویا کہ گد ءِ ابتدائی سبب و اسباب رب العالمین ءَ پیدا کتاں۔ ہمے واسطہ اللہ فرمائیت، قد انزلنا علیکم لباسا۔ ما شمے واسطہ چی دیم داتا؟ لباس دیم داتا، گد و پوشاک دیم داتا۔ منی محترمیں دوستاں، نوں من تو وہدے کہ قرآن کریم ءَ را جست کناں، اے قرآن، اللہ رب العالمین ءَ اے گد و پوشاک پرچا دیم داتا؟ قرآن کریم ءَ جواب دا، یواری سوآتکم۔ قرآن ءَ سے رندا گدے فائدہ ءَ را بیان کو۔ چنچو رندا بھئی؟ سے جاگہ، سے رندا گدے فائدہ بیان کو کہ گد منی رب العالمین ءَ گد و پوشاک پرچا دیم داتا، پچ و پوشاک پرچا شمے کرا ایں۔ اولی فائدہ اللہ رب العالمین ءَ بیان فرمائیں، یواری سوآتکم، اے گد و پوشاک ءِ ذریعہ شما وتی ستر ءَ را چیر بدیے۔ ما چو کہ شروع ءَ گو، مردین ءِ ستر ناپگا چہ بگر کونڈاں تک اور جنین ءِ تمامیں بدن ستریں۔ اے گد اتکا پوشاک اتکا کہ انسان وتی غیرتا را، وتی لجا را، وتی حیا را چیر بدنت۔ پرچا؟ پرچا کہ حیا ءِ چیر دیگ، شرم و لج ءِ چیر دیگ، اے انسانی فطرتے۔ منی محترمیں دوستاں، وہدے کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام شیطان ءِ گپ ءِ زورگا چہ بعد آئی ءِ گد و پوشاک، جنتی گد و پوشاکاناں در کنگ بو۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام اے نیمگا تچگا لگے، آ نیمگا تچگا لگے۔ جنت ءِ توکا یک درچکیا حضرت آدم علیہ الصلوۃ والسلام را داشت۔ کوکار کو حضرت آدم، یلہ دے منارا۔ اللہ رب العالمین حضرت آدم را آواز دا، اے آدم، کجا تچگائے، کجا روگائے؟ أفرارا مني، آیا تو من رب العالمین کرا چی تچگائے؟ جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام عرض کو، اے الہ العالمین، من ترا چی نہ تچگاؤں اور من ترا چی کدی بھی تتک نہ کئیں، پرچا کہ قرآن ارشادیں، يا معشر الجن والإنس، اے جناتاں، اے انساناں، إن استطعتم أن تنفذوا، اگر شمے توکا طاقتا تچگے، فانفذوا، بتچے، لا تنفذون إلا بسلطان۔ یاد بکنے، شما رب العالمین طاقتا چی کدی بھی ڈن بوت نہ کنے، شما رب العالمین چی کدی بھی تتک نہ کنے۔ حضرت آدم عرض کو، اے الہ العالمین، من ترا چی نہ تچگاؤں، من ہمے واسطہ تچگاؤں کہ منی غیرت و منی شرم و حیا ڈنائیں۔ بچار، انسانی فطرتے، آئی ستر چی بی بئی؟ چیر بی بیتے۔ اور جنین مطابقہ، مردین مطابقہ چیر بی بی۔ يواري سوآتكم، اللہ فرمائے، تی گد و پوشاک ما ہمے واسطہ دیم داتا کہ شما وتی لج و غیرتا را، وتی شرما را چیر بی دیے۔ دومی نمبرا اللہ رب العالمین فائدہ بیان کو لباس، فرمائیتی وريشا۔ ویسے ریش گوشاں، ریش گوشاں مرگے بانزلارا، مرگے بانزلارا گوشاں ریش۔ نو مرگا روشے یکے کرا مرگی، کسائیں مرگ یکے کرائیں، آ ہمیشے بانزلاں بگوجی، آئی دمبیانا دور بکاں۔ نو اے بگوشے اے مرگ جلوہ داں، مرگے بانزل گوجگ بباں اور آئی دمبیانا دور کنگ ببی، اے مرگ جلوہ داں۔ ہر کچی گوشی چونیں مرگے؟ کنڈوے۔ چی گوشی بھائی؟ کنڈوے مرگے۔ نو اے انسانی فطرتے۔ اللہ رب العالمین انسان را گوشتا وتی شرما را چیر بدے، لجا را چیر بدے۔ اچھا، نو ادا چی بگر تاکہ ادا۔ انو ما شما ادا درست موجود انے۔ اگر یکی چرکی ببندی مسیتا بے، مردم آئی را شر سمجھا، آ بھی چرک ادا چی بی بی تاکہ ادا تک مردم آئی را شر سمجھا۔ پرچا؟ پرچا کہ کنڈوئیں۔ چی ہیں بھائی؟ بچار، سے طریقہ قرآن گدے حکمہ را بیان فرمائیں۔ یکی و وتی سترا را چیر بدے، وتی لجا را، شرم و حیا را چیر بدے۔ اچھا، ادا چی تک ستریں۔ من محترمیں دوستاں، اللہ رب العالمین دیما فرمائیں تو ریشا، ریشا را استعمال بکنے۔ ریش معنی خوبصورتی، ریش معنی جلوہ، ریش معنی زینت۔ او انسان، رب العالمین ترارا گنجائش داتا، شریں گد و پوشاک گورا بکن، شریں لباس گورا بکن، ہمینچو اللہ پاک ترا گنجائش داتا۔ غریبی غریبی مطابقا، مالداری مالداری مطابقا۔ من محترمیں دوستاں، یک صحابی اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرات، واجہ دی گدی چلاں درتگاں، واجہ کرات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، ألك مال، تئی کرا مال استیں یا کہ انا؟ آ گوشگا لگے، ہاں، منی کرا درس استیں۔ واجہ جست کو، اللہ پاک ترارا چی داتا؟ آیا گو منی کرا اشتر بھی بازاں، منی کرا گوک بھی بازاں، منی کرا پس بھی بازاں، منی کرا غلام بھی بازاں۔ واجہ فرمائیت، فلیری اثر نعمت اللہ۔ او منی صحابی، اللہ ترا را مال و دولت داتا، آ مال و دولتانا وتی جسم سرا ظاہر بکن۔ ہاں؟ اللہ داتا مال و دولت یا انگا چلا چلی چکری۔ ہاں؟ ہما گد کہ گنتریں گورے کن، بزاں ما عاجزی کنگا ہوں۔ اے عاجزی نہیں۔ ہاں؟ اے عاجزی نہیں۔ اے وتی سرا وت وبال جان بوگی۔ اللہ نبی چی فرمائیں؟ تئی مال ہمائیں، تو برو بنوشے اور گد و پوشاک بکن اور مردمانی کرا صدقہ و خیرات بکن۔ ہاں، اے عاجزی نہیں کہ اللہ مال داتا پھر بھی گد چلاں چکری۔ اللہ فرمائیں تو وریشا، اللہ رب العالمین طاقت داتا، اللہ رب العالمین مال داتا، خوبصورتی گد گورا بکن، شریں گد گورا بکن۔ من محترمیں دوستاں، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ وہدی کہ شپا تہجد نماز واسطہ روگا، آیا شریں گد و پوشاک گورا کو، یک چادری بڈاتی، یک پاگی سراتی۔ وہدی کہ نمازا چی بعد طالباں جست کو، اے امام اعظم ابو حنیفہ، اے گد و پوشاک شریں گورا، اے شریں چادری گونیں، پاگی بستا۔ تو امام اعظم ابو حنیفہ اے درسیں 5000 درہم چی گتگ ات ہما وقتا۔ انو 1000 درہم بریں 70,000، 60,000 چنچکیں۔ ہما وقتا 5000 یکیں جوڑا و اے گورا تا۔ اور چی گو؟ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمائیں، اے منی شاگرداں، مردم وہدی کہ وتی سنگتی کرا رو اور مردم وہدی کہ بلائیں دیوان و مجلس توکا رواں، شریں شریں گداناں گورا کناں، ما مردمانا گندگاؤں، خدا ءِ دربارا کاں، اللہ ءِ دربارا کاں، نماز وانگ ءِ واسطہ کاں، ہما گد کہ گنتراں گوراں۔ لیکن من امام اعظم ابو حنیفہ ہمے لوٹاں کہ من وتی مستریں خلیل، من وتی مستریں حبیب خدا ءِ دربارا ہمے حالتا بیائیں کہ سجیناں چہ مہنگائیں قیمتی گداناں گورا بکئیں بیائیں۔ گوشتی، ما ہمے لوٹیں کہ اللہ فرشتہانی دیما منی تعریف بکن کہ امام اعظم ابو حنیفہ را بچار، شریں گدے گورا کتا، انتر لوشنی جتا، منی خدا ءِ دربارا آتکا۔ اور ما وتارا بچاراں، خصوصاً صبح نمازا، پشکی دگری، شلواری دگری کیتی نمازا۔ آیا ہمیں، ہاں، فقہاء کرام فرمائنا، ہما گد و پوشاک کہ تو آہاں گورا کنے، یک مزنیں دیوانیا روگا وتی واسطہ شرمے سمجھے، لجے سمجھے۔ اگر ہمیں گدانی گوما تو بیائے نماز بوانے، نماز تئی بی، لیکن تئی نماز مکروہ بیتیں۔ چی بیتیں بھائی؟ مکروہ۔ اور مکروہ معنی ناپسندیدہ، یعنی اللہ اے نماز را پسند نہ کن۔ انچو راہ پیدا کہ سردیانی شپیں، ہاں، وضو کتا، جان ششتا، انچو راہ اتکگے نمازا، اور وتی نمازا را انچیں حالتی اللہ دیما پیش کنگا کہ مکروہ بوگا ہے؟ نا۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ہمیں رکوع آخریا فرمائیں کہ یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد، خوبصورتی آرا اختیار بکنیں، شریں گد و پوشاک گورا بکنیں، عند کل مسجد، ہر سجدہ ٹیمبا۔ ویسے مسجد معنی سجدہ گاہ۔ مسجد ہر ہما جاگہ را گوشاں کہ مردم اودا خدائے دیما سجدہ بکنت۔ اللہ دیما چی بکن بھائی؟ سجدہ بکن۔ آئی را گوشاں مسجد۔ نو مسیت تک آئے، خذوا زینتکم۔ قرآن اعلانے کہ خوبصورتی گوما بیا مسیتا۔ چی مطلب ہے؟ شریں گد و پوشاک گورا بکن بیا۔ یہاں تک کہ علماء کرام فرمائنا، یک مردمے مسجدا کیتیں، مسیتا کیتیں، آئی را کلاہ سرا نیں، نماز وانی، نماز آئی بیتیں، لیکن آئی نماز مکروہ بیتیں۔ لہذا مردم کوشش بکن، کسانیں کلاہے، نرمیں کلاہے، ہر وقت جیبا بکن۔ مسلمانے کجام بھی جاگہ سر کپت، نماز ٹیم بو، کلاہ سرا کن، آدگہ ٹیما پتائے جیبا ایر کن۔ تو من تو وتی نمازانا مکروہ بوگا چی بہ بچارینا۔ اور یہاں تک خذوا زینتکم، خوبصورتی اختیار بکنے۔ ما عام طورا مسجد، جیسا کہ مئے مسجدا کلاہ ایرا ما ربڑے کلاہاں، کدی درتگاں، کدی چھلاں، کدی چوناں، ہاں؟ چہ اشاں چہ بہتر ہمیشی وتی واسطہ شریں کلاہے بزور۔ ہاں؟ یار آئی سرا کنگائے، مسیت کلاہ سرا کنگائے، آ بھی شریں، لیکن آیا تو اشیا سرا کنے وت سنگتانی کرا روے؟ ہاں؟ آیا تو اشرا سرا کنے وت شریں دیوان و محفل روے؟ نہ روے۔ گڑا اللہ دیما کہ پیداکے، احکم الحاکمین دیما پیداکے، مزنیں بادشاہی دیما پیداکے، گڑا انچیں کلاہے سرا بکن ترارا وت دوست ببیتیں۔ انچیں کلاہے سرا بکن کہ آ کلاہے سرا کنگ ہمراہی تو یک دیوانے شت بکنے۔ ہاں، قرآن فرمائند، خذوا زینتکم عند کل مسجد، ہر نماز ٹیما خوبصورتی اختیار بکن، شریں گد گورا بکن، اللہ رب العالمین دیما بیا۔ ہاں؟ بادشاہ، بادشاہانی بادشاہ دیما پیداکے۔ اے کہ گداں تو گورا کنے کائے، اللہ چنچو وش بی۔ ہاں؟ اللہ اکبر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وہدے کہ مسجدا کائے، وتی دپارا بدبو داریں چیزاں چی بہ بچار نہ بیائے۔ مثال کے طور پر، آ زمانہ مردم زیادہ ورگ سرا پیماز وارتا، انو کم ورا، پیماز زیادہ وارتگی۔ ہاں؟ ہمیں واسطہ حدیث توکائیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کچائیں پیماز، یعنی بغیر پتکگیں و بغیر پاشینتگیں پیماز واجہ نہ وارتا۔ ہمیں وڑ واجہ توم بھی نہ وارتا، توم۔ پرچہ کہ دوئیں ناچی دپا چہ چی کہتے بھائی؟ بو کہتے۔ تو واجہ نہ وارتا۔ اور حدیث توکائیں، وہدے کہ تو نماز تا اشتے، دپ تئی بدبودار بہ بیتیں۔ دپا چہ چی بے بھائی؟ بدبو بیتیں۔ فرشتہ ترا چی دور بنتے۔ اور انوگیں زمانہ اگرچہ مردم پیماز نہ وراں، بلے سگریٹ کشاں۔ سگریٹ کشے، دپارا صاف بکن، گل گل بجان، دپارا صاف بکن، نو بیا مسیتا۔ پرچا دپا چی کہ بو کہتے، واجہ فرمند فرشتہ دور بنتے۔ اللہ نبی حدیثی، اللہ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اذا قام احدکم من اللیل، وہدے کہ شمے توکا کجام بھی مردمے شپے نماز واسطہ کیتیں، اللہ نبی شپے نماز نام پرچہ گے؟ پرچہ کہ عموماً مردم کہ وپسی پاد کے دپا چی ہما میدہ بو کیتیں، ہم واسطہ واجہ شپے نماز ٹیم گے۔ اور عام ٹیم با انگا شتر دپارا صاف بکن کہ تو ورگ و نوشگے توکا ئے۔ اللہ نبی فرمائیں، کجام بھی مردمی تہجد نماز واسطہ پاد کے، کجام بھی مردمی فجر نماز واسطہ کیتیں، فلیستاک، اور شمارا لوٹی کہ شما مسواک ذریعہ، انوگیں زمانہ کولگیٹ ذریعہ وتی دپانا صاف بکنے بیائے۔ پرچا؟ اللہ نبی فرمائیں، وہدے کہ تو نماز توکا اشتے، قرآن وانگا لگے، الحمدللہ رب العالمین۔ وہدے کہ تو قرآن را وانے، قرآن وانگے ہمراہیا یک فرشتہ کیتیں تئی لنٹانی سرا، تئی دپے سرا، آ فرشتہ وتی دپارا ایر کن، انچو کہ تئی زبانا چی قرآن وانگے آواز در کے، آیات تئی زبانا چی در کے، آ فرشتہ فوراً آ آیاتارا زوری وتی دپے توکا مان کنت و محفوظ کنتیں۔ ہاں، علماء کرام فرمائنا، ہمیں فرشتہ کہ تئی ونتگیں آیاتارا وتی دپے توکا محفوظ کنگائیں۔ سبحان اللہ، قیامت کہ روچ بی تو رب العالمین دربار روے، ہمیں فرشتہ کیتی تئی سفارش کاں، اے الہ العالمین، من گواہوں کہ ایشا تہجد نماز ونتا، من گواہوں کہ ایشا فجر نماز ونتا، فلان سورت ونتا، منی دپے توکا محفوظ ہاں۔ ہاں؟ واجہ فرمائنت کہ نماز کائے دپارا چی بکن بھئی؟ صاف بکن۔ بدبوئی میتیں، بدبودار چیزاں چی نماز ٹیما وتارا دور بکن۔ پرچا؟ اشیا چی فرشتہ دور بنتے۔ اشیا چی نماز اگرچہ بیتیں، بلے تی نماز مکروہ بیتیں۔ ہمیں واسطہ اللہ فرمائیں، یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد۔ وہدے کہ سجدہ گاہ واسطہ کائے، مسیتا کائے، نماز واسطہ کائے، خوبصورتی اختیار بکن بیا۔ خوبصورت ببو بیا۔ منی محترمیں دوستاں، اے دو فائدہ رب العالمین بیان فرمائیں۔ من رب العالمین گدارا پوشاکارا نازل فرمائینتا، آئیے سبب و ذریعانا نازل فرمائینتا۔ پرچا؟ یواری سوآتکم، وتی شرمارا، وتی لجارا، غیرتارا چیر بدے۔ دومی نمبرا فرمائینتی، و ریشا خوبصورتی اختیار بکنے بیائے، یعنی مکمل پوشاک گورا بکنے بیائے۔ لہذا ہما گد، ہما پوشاک کہ مردم جسم ہیئتارا ظاہر کناں، صورتارا ظاہر کناں۔ مثال کے طور پر انچیں مردماں پینٹ پادا، پینٹ پادا، نو پینٹ مکمل لچتا آئی جسم گما، مکمل آئی جسم گما لچتا۔ اگرچہ آئی نم اور انچینا کہ وہدے کہ رکوع رواں، سجدہ رواں، پینٹ وانچے کہ پشتا چو پدا جہل بیتے اور اشیا چہ مزید نماز مکروہ بی، اگرچہ تی نماز بیتیں، بلے نماز چی بوگائیں بھئی؟ مکروہ بوگائیں۔ لہذا انچو محنت کناں، کوشش کناں، نماز واسطہ کم سے کم وتی نماز آرا خدائے دیما انچیں حالتیا پیش بکناں کہ نماز ہر عیبا چہ چی بی بھئی؟ پاک بی بیت، اللہ کرا بروتیں۔ ہمے وڑا علماء کرام فرمائنا، و ریشا، ہمینچو تی جسمے، ہمینچو کہ گدے بکنے۔ جیسا کہ منا اے گد، اے 5 میٹر منا بس ایں۔ یک مردمے 6 میٹر بس ایں۔ گڑا 7 و 8 و 9 میٹر ہم فائدہ نہیں۔ ہاں؟ پشک بھی پورا ایں، شلوار بھی پورا ایں، مزید شلوار انچیں بلائے کتا کہ جنین آدم بیچارگ آ شلوار شودگا تنگ ایں۔ شلوار شودگ نہ بوگائیں، استری نہ بوگائیں۔ اور اے مردم کئے کہ زیادہ ہی کنگائیں؟ ہاں؟ بھئی 6 میٹر ترا بس بی بس آ۔ منا 5 میٹر بس ایں، یکے 6 بس ایں۔ ہمینچو اللہ و زان کہ ترا چنچو بس ایں نا۔ اور تو ہم وتی ضمیرا چی زانے کہ منا چنچو بس ایں۔ بلے یکے 8 میٹر آ، یکے 9 میٹر آ، اے زیادہ ہی کنگائیں کہ من غیر والا شلوارے بنائیں۔ غیر والا شلوارے بنائینی۔ اے زیادتیاں۔ اے چیاں بھئی؟ زیادتیاں۔ اور یکے کہ زیادتی کاں، اللہ رب العالمین سورہ بنی اسرائیل توکا فرمائیت کہ ان المبذرین کانوا اخوان الشیاطین، ہما کہ مردم فضول خرچی کناں، زیادہی کناں، کجام بھی چیزے توکا، چاہے گد و پوشاک صورتا بہ بیتیں، چاہے ورگ و نوشگ صورتا بہ بی، اے فضول خرچی کنوک قرآنا فرمائین شیطان براتا۔ شیطان چیاں بھئی؟ براتاں۔ من محترمیں دوستاں، حضرت وہب بن منبہ رحمت اللہ علیہ فرمائنی، یک رندی شیطان اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا ات، واجہ نماز ونتگا درات، دیستی کہ شیطان اوشتاتا۔ اللہ نبی جست کو، شیطان تو مرچی چون اے راہ بیال کتا مسیت نیمگا پیداک ئے؟ ہاں؟ تو چونے مرچی مسیت راہ درگیتکا؟ گڑا شیطان گوشگا لگے، اللہ منارا دیم داتا تاکہ تو منارا سوال بکنے اور من تی سوال جواب بدے۔ اے وڑے باز سوالاں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، کم اعداؤک من امتی، منی امت توکا تی دشمن کئے؟ منی امت توکا تی دشمن کئے؟ گڑا شیطان گوشگا لگے، انت یا محمد، اے محمد، من شیطان اولی دشمن تو ئے۔ پرچا؟ تو مردمان سیدھیں راہ نیمگا توار جنگا ئے۔ شیطان بلائیں دشمنے۔ سورہ یاسین برو بچار، سورہ فاطرہ بچار، اے دگہ جاگہاں بچار، اور سورہ اعراف را بچار۔ اللہ واضح طور پر گوشگائیں کہ عدو مبین، شیطان شمے بلائیں دشمنے۔ شیطان لوٹی شما فسادانی توکا بکپے، خرابیانی توکا بکپے، مصیبت و وبا و جنجالانی توکا بکپے۔ شیطان کار ہمیشی دنیا توکا۔ گوشتے، اے محمد، منی اولی دشمن تو ئے۔ دومی نمبر ءَ شیطان ءَ گو، امام عادل، ہما حکمران، ہما بادشاہ عادل، انصاف کنوکی آ منی دشمنی۔ علماء کرام فرمائنا، امام عادل، اے لفظا چہ ہر ہما مردم مرادیں کہ آ مردم یک جاگہے سربراہیں، علاقہے سربراہیں، پت وتی چکانی واسطہ حاکمیں، مات وتی چکانی واسطہ حاکمیں، علاقہ سربراہ علاقہ والانی واسطہ حاکمیں۔ ہر یک یارا قیامت روچا جست بی انصاف کتا یا کہ انا۔ علاقہ توکا بوتگے، سربراہ بوتگے، دیمے مردم بوتگے، ہاں؟ اے فنڈ و منڈ اتکگاں، باریں تو انصاف کتا یا کہ انا؟ امام عادل، ہاں؟ قیامت جست بی۔ اور اگر انصاف کتا، شیطان گوشی من مستریں دشمن ہمیش کہ دنیا انصاف بکنتے۔ منی اور پت وتی چکانی واسطہ انصاف کنگا یا کہ انا؟ مات وتی چکانی واسطہ انصاف کنگا یا کہ انا؟ انشاءاللہ دگہ یک جمعہ ایشی بارہ پر بیان کنا۔ امام عادل، شیطان گو منی مستریں دشمن ہمیش کہ انصاف بکنتے۔ سیمی نمبر شیطان گو غنی متواضع، ہما مالدار آ تکبر نکاں، مزن گندی نکاں، وتارا مردماں چی کم لیکی، آ منی بلائیں دشمنی۔ پرچا؟ شیطان گوشی تکبر بکاں، ہاں، بلائیں شلوارے پادا بکاں، ہاں، مردمان پیش بدار اور نماز ٹیما برزا بلانچی اور نماز چہ بعد جہلی بکاں۔ اے من نگوشیں، اے جلال الدین گپ نیاں۔ اللہ نبی حدیثیں، ما اسفل من الکعبین من الازار فی النار۔ واجہ فرمائیں، شلوار اے پانجگ، اے ٹخنہا چی جل ببیتے، واجہ فرمائیں، تکبر وجہ ای وڑ کنگائیں، ہاں، شو کنگائیں کہ مردم منارا بگندے کہ منی شلوار چو برزے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ ٹیما وہدی کہ اللہ نبی دیم دنا مکہ، مکہ دیمی دا۔ حضرت عثمان وہدی کہ مکہ شو، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چو چرکی پادا، چرک ای ٹخنہاں چی برزی کتگا، پادے گپیاں چی برزی کتگا۔ کافراں تانا جا، چو عثمان، تئی مقام کجا بوتا، تئی درجہ کجا بوتا؟ مرچی تو محمد رسول اللہ دینارا زرتا، وتارا چو حقیر سمجھتا، وتارا چو کم سمجھتا، جل کم چرکا۔ چی نا، اے محمد رسول اللہ سنتی۔ کیا گو بھائی؟ حضرت عثمان، نو ما بچاراں کہ ما محمد رسول اللہ سنتا را زورگاں، اے پانچگانا برز کنگاں یا کہ انا، یا کہ جل کنگاں، شیطان گپا را زورگاں، کافرانی گپا را زورگاں۔ ہاں، فرمائیتی، ہما مالدار مردم کہ آ جسنا غنی بی بی، متواضع بی بی، یعنی تکبر کنوکی مبی، عاجزی کنوکی بی، سب کچھ اللہ پاک داتا، بلے وتارا کم لیکگائیں۔ شیطان شمن دشمن ہمیشی۔ دشمن ہمیشی۔ دیما شیطان گو تاجر صدوق، ہما تاجر، ہما گدے با کنوک، مالے با کنوک، منی دشمنی کہ آ سچائی بی بی، ایمانداری بی بی۔ مرچی ما بچاراں، ما اگر ایمانداراں، بزاں کہ شیطان دشمناں۔ اگر ما وتی کار توکا بے ایمانی کنگا ہاں، بزاں کہ ما شیطان دوستاں۔ پہ دومی لسٹ توکا اشی نام پیداکیں۔ شیطان سنگت و ساتھیانی توکا اشی نام پیداکیں۔ پدا دیما شیطان گو مومن کثیر الصدقہ، ہما مومن منی دشمنی کہ صدقہ و خیرات زیادہ بکنتیں، اے مومن منی دشمنی۔ نو ما بچاراں باریں ما صدقہ و خیرات کنگاں یا کہ انا۔ دیما شیطان گو ثابت علی التوبہ، ہما مردم گناہی کو، گناہ چی بعد آیا اللہ کرا پکائیں توبہ کو، اے الہ العالمین، مرچیا چی بعد ما اے گناہ را نہ کئیں۔ اور وتی توبہ سرا ثابت قدم بو، توبہ را نہ پروشتی۔ شیطان گوشی منی دشمن ہمیشی، پرچہ توبہ را نہ پروشتی۔ پہ دیمے جمعہ انشاءاللہ شیطان دومی گپاں بھی بیان کناں۔ منی محترمیں دوستاں، من گوشگا اتوں، اللہ گد دیم داتا، لباس دیم داتا، دو مقصد اللہ بیان کو، دو مقصد، یواری سوآتکم، وتی لج و غیرتارا چیر بدے، وریشا، اور خوبصورتی اختیار بکن، شریں گد و پوشاک گورا بکن، نماز بیا۔ عام ٹیما شریں گد و پوشاک گورا بکن، مردمانی دیما بھی، خدائے دیما بھی، ہاں، فضول خرچی مکن، زیادہ ہی مکن۔ اور مئے کرا اچھی کہ پیشن بھی نہ ما آوار کنا۔ کدی کدی بچار، مئے شلوار انچی بلائی، جنینی ششت نہ کنا اور استری والا استری داتی نہ کن۔ اچھا، کدی کدی ما گنداں مئے پشک انچو دراجیں، مارا تچگا وار نہ بیتی۔ انچی دراجیں پشک۔ نا، اللہ مارا قرآن بار بار شما اے گپاں اشکنے، وکذالک جعلناکم امۃ وسطا، اللہ پاک شمارا درمیانی امت بنائینتا، معتدل بنائینتا، درمیانی راہ شمارا داتا، یعنی افراط و تفریطا چہ شمارا بچارینتا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ یکے گدارا اگر گندگی لگے، آپ شودگا صاف نہ بو، آئی را بچن۔ بلے شکرا بگر کہ منی و تئی کرا اے وڑ، اگر اے وڑ چنگ معاملہ بوتے نا، کسی کرا گد نہ بوتگا۔ اچھا، پدا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرا کمیا، یعنی زیادہ ہی نیا، بلے اللہ پاکا منا اور ترارا درمیانی راہ بنائینتا، درمیانی راہ بنائینتا۔ چی مطلب؟ گندگی لگے، برو بشودی، صافی بکن۔ تو ترا یقین بہ بی کہ صافیں، بزاں کہ گد و پوشاک۔ ادا چہ یک مسئلے منا یاد ات۔ باز مردم جست کنا کہ مردم کہ استنجا گیتی، بس آخری گپ، استنجا کہ گی مردم چون بزاں کہ ما پاک بوتوں، صاف بوتوں؟ وتارا ہمینچو بشود کہ ترا یقین بہ بی کہ من چونوں بھئی صاف ہوں، بزاں کہ تو صاف ئے۔ اے مطلب پریشانی گپ نہیں، لہتے مردم گوشی کہ من پیشابا چہ بعد کہ استنجا گیری، من چون بزانی کہ من پاک ہوں؟ علماء کرام فرمائنا، فقہاء کرام فرمائنا، ہمینچو آپ استعمال بکن کہ ترا یقین بہ بی کہ من چونوں بھئی صاف ہوں۔ وسوسہ مکن کہ باری من صاف بوتوں یا کہ نہ، اشتی پدا نندی، چار چار کرا آپ استعمال کن، لیکن اوشی من انگا صاف، اے وسوسہ شکاریں۔ لہذا ترا یقین بہ بی کہ من صاف ہوں، بس پادا۔ اور ہمیں وڑا صحابہ کرامانی توکا مسجد قباء جو صحابہ بوتگنا، آہانی اللہ پاک تعریف کو، رجال یتطہرون۔ ہاں؟ اللہ فرمائنت کہ اے منی پاکیں پیغمبر، تی لاستیں صحابہ ہما ہاں کہ منے رب آنی گما محبت کئیں۔ اللہ چی گو؟ منے رب آنی گما چی کئیں بھئی؟ محبت کئیں۔ گویا کہ زبان حال و مقالا واجہ جست کو الہ العالمین، تو آنی گما پرچا محبت کنے؟ اللہ آنگو آنی بارہا یک نشانی گو، گوشتی برو بچاری کجام صحابہ توکا ایں۔ نشانی گوشتی، آ نشانی چیا؟ گوشتی وہدے کہ پیشاب کنا، پڑو استعمال کنا پدا۔ یعنی پڑو ذریعہ وٹ گراں، پڑو ذریعہ وتارا صاف کنا، نو پرا آپ ہم استعمال کنا۔ پڑو گوما استنجا گراں، وٹ گراں، وتارا صاف کنا اور پدا آپ ہم استعمال کنا۔ یکی شریعت توکا دو لفظاں، یکی را گوشن تطہر اور یکی را گوشن تطہیر، دوئیناں توکا فرق ہے۔ تطہیر گوشاں صرف تو آپ استعمال کو پاک بوتے۔ تطہیر گوشاں سفر توکا آپ نیستا، صرف تو پڑو استعمال کو پاک بوتے۔ بلے تطہر چرا گوشاں؟ تطہر معنی خوب پاکی حاصل کنگ، مطلب پڑو بھی استعمال بکن، آپ بھی استعمال بکن۔ جیسا کہ انوگیں دورا ضروری نہیں تو پسیلا پڑو بہ برے گوں، ٹشو پیپر انتظام بکن۔ ہاں، یکے پیشاب کن، ازاں کہ پیشابا چہ بعد مزید منا خطرہ کہ اب بنندی، ٹشو پیپر بزوری وتارا صاف بکن، ازاں کہ نو پیشاب آگے ہچ وڑیں احتمال نیستیں، نو آپ ذریعہ وتارا بشودی، ایشرا گوشن تطہر۔ اللہ رب العالمین اے صحابانی مسجد قباء والانی تعریف فرمائیں کہ اے پڑو بھی استعمال کناں، استنجا گراں، وٹ گراں اور پد ایشا چہ بعد آپ ہم استعمال کناں۔ اللہ رب العالمین منا اور شمارا قرآن کریم اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم دریں دانکانی سرا عمل کنگے توفیق بداں۔ انشاءاللہ تعالی اے آیت متعلقہ کجام بھی گپے بچتا، انشاءاللہ آؤکیں جمعہ پدا بیان کناں۔ وما علینا الا البلاغ المبین۔